ہر حال میں پڑھنے کی دعا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم انی اسألک ایمانا کاملا ویقینا صادقا ورزقا واسعا وقلبا خاشعا ولسانا ذاکرا ورزقا حلالا طیبا وتوبة نصوحا وتوبة قبل الموت وراحة عند الموت ومغفرة وراحة بعد الموت والعفو عند الحساب والفوز بالجنة والنجاة من النار برحمتك يا عزيز يا غفار رب زدني علما والحقني بالصالحين آمین یا رب العالمین۔ چینل کو سبسکرائب، لائک، شیئر ضرور کیجیے۔ جزاک اللہ خیرا۔